السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم ان شاء الله غنحاول نقدمو الكور ديال لانفورماتيك الكوداج. دونك يعني كور تري فاسيل. يعني شنو كيكون فيه غير الكالكيل، دونك الحساب، يعني ماشي شي حاجه صعيبه. دونك حنا غنعطيو هاد لي ميثود او هاد المهارات ديال الكالكيل باش يعني تضبطوا الكور ديالكم. اوكي، دونك يعني النص ديالو يكون فيه الكالكيل، النص الاخر يعني خاصك تقرا شي حوايج متعلقين بالاورديناتور، يعني كيتعطاوك اسئله يعني كتعطي فيهم اختيارات وكتشوف الاختيارات اللي صحيحه. دونك هذيك البارتي انا ما مسؤولش عليها، دونك نتوما مسؤول عليها. خصكم تقراو يعني الاشياء اللي متعلقه بالاورديناتور، من الاشياء اللي متعلقه بالكالكيل غنعطيها ان شاء الله. اوكي، دونك على بركه الله نبداو ان شاء الله. دونك بروميير بارتي غنشوفها لونيتي اللي هما الوحدات. دونك قبل غنقراو ان اورديناتور manipule des nombres binaires sans forme de 8 bits appelés octets. Très bien. شنو كنبغي نقول لك في هذه الفراز؟ بان لورديناتور بصفه عامه كيعرف واحد لي نومبر دو نومبر، يعني 0 و 1. يعني سواء عندك واحد ليماج، سواء عندك واحد نومبر، سواء عندك واحد الفيديو اكسيتيرا، يعني لورديناتور ما كيعرفش هذاك الشيء، كيعرف حاجه وحده، كيعرف 0 و 1. كيعرف واحد الكود كتكتب فيه على باغ اكزومبل 0 1 1 1 0 0 0 1 1 1 0 0. باغ اكزومبل هاد الكود كيعني ليه شي حاجه، دونك اين فوا كتعطيه الكود كيعرف هو هاديك الحاجه. اوكي تري. دونك هنا قال لك 8 بيت ابلي اوكتي. دونك يعني 8 بيت واحد القياس كنقيسو به يعني بحال اللي قلتي الجوده او سميتو ديال لورديناتور، يعني كتقاس بهاد لي بيت. لو بيت غنعطيه هو الاوكتي، دونك يعني 8 بيت راه هي اوكتي. تري. باغ اكزومبل فاش كيكون عندك يعني لو سيستيم في الرام، يعني كاين اللي كيخدم ب 8 بيت، كاين اللي كيخدم ب 32 بيت، كاين اللي كيخدم ب 64 بيت. دونك يعني على حساب يعني اشنو لورديناتور اللي عندك. تري بيان. دونك مزيان اوكتي، دونك 8 بيت هي اوكتي. تري بيان. دونك نبداو ب يعني لونيتي هما الوحدات. دونك باغ اكزومبل فاش كنقول لك كيلوغرام الغرام، دونك باغ اكزومبل كيلوغرام شحال فيها من غرام؟ 1000 غرام. اوكي، مي هنا لا، ما كيكونش 1000، كيكون 1024. ردوا البال 1024. دونك كيلو اوكتي يعني كا او ايغالا 2 بويسونس 10 اوكتي ايغالا 1024 اوكتي. تري بيان. ميغا اوكتي الرمز ديالو هو اون نوت ام او ايغالا 2 بويسونس 20 اوكتي ايغالا 1024 كيلو اوكتي. جيجا اوكتي جي او اون نوت جي او égale à 2 puissance 30 octets égale à 1024 mégaoctets. Téraoctet, TO, on note TO, égale à 2 puissance 40 octets égale à 1024 gigaoctets. Très bien. Pétaoctet, on note PO, égale à 2 puissance 50 octets égale à 1024 téraoctets. Très bien. Donc, il y a واحد très facile, mais c'est ça. Bien. Donc, باش نفهمو، donc نكتب لكم واحد définition. Et donc ensuite, donc deuxièmement, je vous représentation des nombres, définition. Donc la base d'un système de numération pondérée est le nombre de chiffres différents qui utilisent ce système de numération. Très. Donc يعني le système ديالنا كيستعمل واحد لي نومبر، واحد الارقام، يعني واحد الشيفر متكون من ارقام. اوكي، يعني كيختلفوا ديفيرون على حساب السيستيم اللي كنستعمل. تري بيان. دونك باش نفهمو اكثر، دونك لا باز دوينا على لا باز. دونك يعني واحد عندنا واحد رقم او واحد نومبر ان، باغ اكزومبل ان ايغال باغ اكزومبل دون لا باز بي بصفه عامه. دونك كنكتب اون نوت سا. دونك باغ اكزومبل ا بي سي دي فيرغول او اف جي باغ اكزومبل، يعني واحد رقم اون باس بي باغ اكزومبل كون بي. دونك يعني اون نوت سا، يعني كنقول لك ان هذا الرقم في لا باس بي، هذا باس. تري بيان. دونك غنفهمو مزيان من بعد. دونك هذا كيفاش كتكتب هذا الرقم؟ كتكتب على شكل ا فوا بي بويسونس 1 2 3، دونك بويسونس 3. اوكي، بليس بي فوا غروند بي فوا بويسونس 2 بليس سي فوا بي بويسونس. دونك نحاول نكتب لتحت باش يعني مزيان تبقين. تري. دونك هاد النوطاسيون، دونك غنعطيكم اكزومبل يعني في لوكا اوزيال اللي هي لا باز ديسيمال، اللي كيكون لا باز 10 هو اللي كنخدمو به عادي. اوكي، هي قلنا ا
fois B puissance 3, plus B fois B puissance 2, plus C fois B puissance 1, plus C fois B puissance 0, plus E fois B puissance moins 1, plus F fois B puissance moins 2, plus G fois B puissance moins 3. Très bien. دونك يعني باقي يعني كنظن بلي الاكثر اللي باقي ما فهموش هاد الكتابه. اوكي نعطيو الكاز جينيرال ديالنا اللي هي باغ اكزومبل غناخدو 5000 40 باغ اكزومبل اولا 42. دونك هادي ايكالا كوا ايكالا 5. دونك نعطيو الفيرغيل فيه ان نومبر فيه فيرغيل. دونك يعني باغ اكزومبل فيرغيل 33. دونك ايكالا كوا ايكالا 5 fois 10 puissance quoi 1 2 3 puissance 3. donc يعني كتحسب 1 2 3 4 وكتنقص 1. اوكي très bien. حيت هاد 2 مضروبه في 10 puissance 0. شنو هي 10 puissance 0 égale 1. donc هنا ou b puissance 0 égale 1 toujours. très bien. donc يعني plus 0 fois 10 puissance 2 plus 4 fois 10 puissance 1 plus 2 fois 10 puissance 0 plus 3 fois 10 puissance moins 1 plus 3 fois 10 puissance moins 2. دونك يعني واش متفقين في الكتابه؟ وي متفقين. دونك هادي كنسميه انا في لاباز ديسيمال اللي هو 10 لاباز 10. دونك كنسمى هادي الكتابه في لوكاج ايديال يعني الحاله الاعتياديه ديالنا كنحسبو دون لاباز ديسيمال. تري بيان. هادي كا جينيرال بيان. دونك نتمنى نكون لحد الان فهمتوني بيان. تري بيان. دونك ensuite دونك سيستيم دو نيميراسيون ديسيمال يعني يلا شفنا. دونك يعني توت لي نومبر s'écrit par exemple A2 A1 A0 virgule par exemple A-1, A-2, A-3, etc. Dans la base décimale, écrit ça. Donc, A2 fois 10 puissance 2, plus A1 fois 10 puissance 1, plus A0 fois 10 puissance 0, plus A-1 fois 10 puissance moins 1, plus A-2 fois 10 puissance moins 2, plus A-3 fois 10 puissance moins 3 etc. دونك يعني في لو كا يعني كنستعملو يعني في لا باز ديسيمال. تري بيان. يعني توت لي نومبر اكري صح. دونك اول حاجه حنا يعني خصنا نعرفو الكتابات كيفاش كتوعد. نبداو يعني في الكالكول كيفاش كن لا سوستراكسيون لا ديسيون لا مولتيبليكاسيون اكسيتيرا. تري بيان. دونك نعطيو اكزومبل. Par exemple, 5134. La base décimale égale à quoi? Égale à 5 fois 10 puissance 3, plus 1 fois 10 puissance 2, plus 3 fois 10 puissance 1, plus 4 fois 10 puissance 0, etc. Donc, bien. Bien, donc ensuite, donc d'abord نشوفو système de numération binaire. Donc la base binaire كنقصد به 2 la base 2. اوكي يعني système de numération binaire كنقصد به la base 2. donc هاد la base 2 هو اللي كيخدم فيه بالنسبه هنا ما كتبتش لكم بالنسبه يعني لي شيفر اللي كنيتيليز dans la base décimale dans la base décimale, on utilise 9 chiffres, ok, ou 9 nombres, donc utilise les chiffres 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 8 et 9. Et 9, pardon.
دونك يعني الا حسبنا شحال من نوبر اولا شحال من شيفر عندنا غيكون عندنا واحد 1 2 3 4 5 6 7 8 9 10. اوكي دونك زيرو. دونك هادو هما لي شيفر اللي كنستعملو، يعني فاش كندوي على لا باز ديسيمال غتلقى غير هاد لي شيفر، ما غتلقاش من غير. تري بيان. دون لا باز بينير نو غتلقى غير ديال جوج ديال الارقام. هنا علاش كنقولوا لا باز ديسيمال حيت كنستعملو فيه يعني 10 شيفر، مي لا باز بينير كنستعملو فيه غير 2 شيفر. تري بيان. دونك la base de, يعني la base binaire, on utilise deux chiffres, 0 et 1. Ça y est. دونك يعني فاش كندوي على لا باز بينير وهذا هو لا باز اللي يعني الحاسوب كيقدر يقرا، يعني اي حاجه عطيتيها ليه في البروغرام راه كيترجمها لهاد يعني لهاد سميتو، يعني كيدير لها كونتراديكسيون كيحولها لا باز بينير باش كيفهمو. تري بيان. دونك يعني باغ اكزومبل فاش كنقول لك دونك نعطيو اكزومبل نيشان، يعني ما كاين لاش لوكا جينيرال درناها. دونك باغ اكزومبل ان ايغال 0 1 0 1 1 1 فيرغيل 1 0 1 باغ اكزومبل في لا باز ب 2 اللي هو لا باز بينير. تري بيان. هو 0 fois 2 puissance 1 2 3 4 5 6 donc غنديرو 5 plus 1 fois 2 puissance 4 plus 0 fois 2 puissance 3 plus 1 fois 2 puissance 2 plus 1 fois 2 puissance 1 plus 1 fois 2 puissance 0. Très bien. Plus 1 fois 2 puissance يعني هاد الرقم moins 1 plus 0 fois 2 puissance moins 2 plus 1 fois 2 puissance moins 3. صي دونك يعني صحابه بيان. دونك يعني هذا هو يعني لا باز بينير. دونك الكيستيون ديالنا كيفاش يمكن لي نحول من لا باز بينير لا باز ديسيمال ومن لا باز ديسيمال لا باز بينير. دونك يعني هذا هو الكيستيون ديالنا. تري بيان. دونك غنعطيكم واحد الطابلو غادي يعني تعقلوا عليه. دونك طابلو يعني غديروه بوحدكم ماشي شي حاجه صعيبه. بيان. دونك هنا غندير غون ان وهنا 2 بويسونس ان. تري بيان. دونك يعني الماكسيموم كيوصل معاك ل 11 12. دونك نسحب 0 1 2 3 4 5 6 7 8 باغ اكزومبل. اوكي تري. دونك كيفاش كنحسبو؟ يعني 2 puissance 0 égale à quoi? Égale à 1. 2 puissance 1 égale à 2. 2 puissance 2 égale à 4. 2 puissance 3 égale à 9. Donc 16, 32, 64, 100, 128, 128, donc 6, 5, 2. 256 fois 2, donc 2, 10, 11, 5, 512. Très bien. دونك يعني هاد الطابلو مهم بزاف. دونك كيفاش يعني الميثود ديالنا بالنسبه باش تحول من بينير لديسيمال ساهل. كدير الكالكول على الشكل وكتبدا تحسب وتخرج لك الديسيمال ديريكت. مي من الديسيمال للبينير اولا من البينير للديسيمال هنا غنستعملو هاد الطابلو. تري بيان. باغ اكزومبل نعطيكم اكزومبل. باغ اكزومبل عندنا 2 3 4 5. اوكي دون لا باز 2. دونك شحال كيساوي دون لا باز 10. تري بيان. دونك شنو كتشوف؟ باغ اكزومبل هنا غنديرو غير يعني ما نديروش بزاف. دونك نديرو باغ اكزومبل 513. دونك كدير لا ديفيزيون اوكليديان. دونك كتشوف هنا لي نومبر اللي صغار من هاد النومبر ويكون قريب منه.
اوكي يعني تشوف يعني هاد النوب ما بين جوج ديال الاعداد ويكون هذاك الصغير. اوكي دونك يعني 613 دونك يعني قريب ليه 512. تري بيان. دونك شنو غادير لا سوستراكسيون؟ دونك هادي استعملنا فيها 2 بويسونس 9. تري بيان صافي. دونك غادير لا سوستراكسيون ديالك كتبقى لك 1 0 1. دونك بقات لي 101. دونك فين هو لي نومبر اللي قريب من 101؟ يعني هنا كاينه 129 دونك 128 يعني كبر من 101. دونك غنشوفو 64. دونك غنديرو لا سوستراكسيون 64. دونك لا سوستراكسيون دونك 6 11 دونك 7 7 10 moins 7 égale 3 0. دونك هنا شنو استعملنا 2 puissance 6. très bien. دونك هنا 37. دونك 37 شنو اللي قريب ليها هو 32. دونك غنديرو موان 32. دونك شنو استعملنا في 32 2 puissance 5. très bien. دونك يعني لا سوستراكسيون دونك 7 moins 2 égale à quoi égale à 5 0. دونك بقى لينا 5. دونك 5 شنو اللي قرب ليها هو 4. دونك 4 لا سوستراكسيون شنو استعملنا 2 puissance 2. très bien. دونك لا سوستراكسيون دونك بقى لينا 1. دونك 1 شنو غنستعملو فيها 0. دونك يعني 1 0. دونك شنو استعملنا 2 puissance 0. très bien. صافي يعني باش كيعطيوك هاد الارقام على هاد الشكل صافي. دونك غادي تقدر تحسب يعني تحسب يعني تحسبو بالديسيمال. عرفتي شنو درنا حنا؟ درنا وقال العكس. هادي من باردون من الديسيمال للبينير. نحولو للبينير باردون. اوكي اما من البينير للديسيمال راه فاسيل لان من الديسيمال للبينير كنستعملو هاد الطريقه. باردون تري بيان. دونك يعني درنا على هاد الشكل. تري بيان. دونك لاحظوا معايا. دونك عندي 2 puissance يعني هاد لي نومبر كتكتب فوا شنو 1 فوا 2 puissance 9 بليس واش كاينه عندنا 8 نو بليس يعني 0 فوا 2 puissance 8 بليس واش عندنا 7 نو 0 فوا 2 puissance 7. دونك عندنا 6 وي دونك بليس 1 فوا 2 puissance 6. واش عندنا 5 وي دونك بليس 1 فوا 2 puissance 5. واش عندنا 4 نو دونك بليس 0 fois 2 puissance 4. 3 non plus 0 fois 2 puissance 3 plus 2 oui donc 1 fois 2 puissance 2 plus quoi donc 1 ما عندناش donc 0 fois 2 puissance 1 plus 0 يعندنا donc 1 fois 2 puissance 0. صايب دونك يعني شنو غنستعمل صايب دابا هنا هاد الامر واحد. دونك غناخد 1 0 0 1 1 0 0 1 0 et 1. très bien. donc يعني le nombre ديالنا 613 la base décimale égale à quoi égale à 1 0 0 1 1 0 0 1 0 1. صايب لا باز بينير. تري بيان. دونك شنو يعني تكونوا فهمتوا شويه لا باز بينير. دونك يعني كتستعملوا الطريقه لا سوستراكسيون كتشوف يعني لي نومبر اللي قريب هذيك دير لا سوستراكسيون كتحتفظ بهاد لي نومبر. يعني هنا هادو هما لي نومبر اللي كيتكتب عليه هاد الشكل. دونك يعني ما كايناش عندنا 8 دونك غنضرب في 0. ما عندنا 7 غنضرب في 0. عندنا 6 غنضرب في 1 اكسيتيرا. يعني اصلا في البينير غتدويو على 0 اي 1. تري بيان.